عصمت گرماݨی، کیویں عید دے حوالے نال ہک ݙو بند۔ عید اصل ہے دل جیں صفایاں دا ناں، عید رٹھڑے مناوݨ دا ݙینہہ ہوندا ہے۔ عید ہر کہیں کوں گھر دو ولا آندی ہے، اے تاں نکھڑے ملاوݨ دا ݙینہہ ہوندا ہے۔ عید مونجھیں دے کیتے دلاسے وانگوں، اے تاں کھلݨ کھلاوݨ دا ݙینہہ ہوندا ہے۔ ایں ݙیہاڑے سڄݨ جھیڑا ڈھکدا تاں نئیں، اے تاں جھیڑے مکاوݨ دا ݙینہہ ہوندا ہے۔ واہ جی واہ۔ معافیاں منگیاں کرو، معاف کیتا کرو، معاف کر ݙیوݨا وی وݙا فائدہ ہے۔ ایں ݙیہاڑے وی ہے بغض سینے جیکر، پچھیں روزیں نمازیں دا کیا فائدہ ہے۔ واہ جی واہ۔ پچھیں روزیں نمازیں دا کیا فائدہ ہے؟ صرف کھاوݨ تے پاوݨ دا ناں عید نئیں، رونجے چہریاں کوں ونڄ کے کھلاؤ دوستو۔ ماشاءاللہ۔ صرف کھاوݨ تے پاوݨ دا ناں عید نئیں، روندے چہریاں کوں ونڄ کے کھلاؤ دوستو۔ جیرھے اپݨے پیاریاں کوں روندے ٻیٹھن، ونڄ کے انہاں دے ݙکھڑے ونڈاؤ دوستو۔ دھیریں بھیݨیں نماݨیاں ایاݨیاں ہوئین، جے کوئی رنجشاں وی ہن تاں بھلاؤ دوستو۔ کہیں دا کڄ بݨ ونڄو، اڄی اڄ بݨ ونڄو، ننگے جسمیں تے کپڑے پواؤ دوستو۔ حق تاں بݨدا ہے عصمت جو روندے کھلاؤں، کہیں دی غربت تے بالکل نہ کھلے کرو۔ وݙے لوکو، وݙپ دے گھمنڈ چھوڑ کے کجھ غریبیں کوں وی عیداں ملے کرو، کجھ غریباں کوں وی عیداں ملے کرو۔ ماشاءاللہ۔